مور جي ڪا خبر پئي؟ پڇيو آ سڀن کان، چون ٿا ته مور کي رانجهن ڏاڍو ڪٽيو آ، ان جي ڪري برمون ڪري هلي ويو آ. وڃي جانچ ڪر، صبح کان وٺي ڪجهه به نه کائي ويو آ، ڪٿي اڃ ۽ بک تي ڇوڪر مري نه پوي. مان ڪٿي وڃي بر لتاڙيان، مون کي ڪونه ملندو. جي رات تائين تون مور کي ڳولي نه وٺي آئين نه ته صبح جو اسان کي مور جو لاش ملندو. اڃ ۽ بک تي ڇوڪرو پورو ٿي ويندو. چوان ٿو سومر کي ته موڪلي رانجهن کي ۽ اسان جو ڇوڪرو وڃي ڳولي اچن. جيڪڏهن منهنجي ڀاء کي ڪجهه به ٿيو نه ته ان جو قصاصو مان انهن کان ئي ڀرائيندس. ڏس ڪڙپيل، تون مور کي ڳولڻ جي ڪوشش ڪر. ڏڪار جي ڪري سڄو ڳوٺ لڏو کڻي ويو آهي. جي هجي ها ڪٿي وسڻ ته آسرو ٿئي ها. ڇوڪر رات ٽاري پوء ايندو. پر پر چئني پاسن کان ڳوٺ ويران ٿي ويا آهن. هو ڪٿي رهندو، ڪٿي کائيندو، ڪٿي پيئندو؟ پاڻي ته پري جي ڳالهه آهي. مور کي ته جهنگ ۾ پاڻي به هٿ نه ايندو. الله خير ڪندو. مان مجيري کي چوان ٿو، سومر جا به ڪن ڇڪرايان ٿو ته اسان فيصلو ڏيڻ لاء تيار آهيون، پر منهنجو ڀاء ڳولي وٺي اچن، جي نه ته منهنجو انهن ڏي خون جو پلاند آ، مان ڪٿي ڇڏيندوسان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.